درود پڑھو آل محمد دی ذات تے۔ بابا درود پڑھو آل محمد دی ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے مولوی محبت نال درود پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تساں اپݨی عبادت کوں عبادت سمجھو۔ سارے مولوی مل کے درود پڑھو۔ مقصد عبادت، وت وی درود چا پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میݙو ݙیکھ نیاز حسین، میں سٹیج چھڑیندا پیاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اتھاں آیا ہیں رووݨ۔ میں دل دیاں گہرائیاں دے نال رو کے پرسہ ݙینداں۔ توں رو کے سیݨ کوں مکاݨ ݙے۔ مسافر بے وطن بی بی بھرا دی آس بھن ٻیٹھی۔ آہا، واہ بھئی واہ، آباد ہوویں، آباد ہوویں، عزادار حسین دا۔ مسافر بے وطن بی بی بھرا دی آس بھن ٻیٹھی۔ جی جوانیاں ماݨے، لکھ واری آہداں، لکھ واری آہداں۔ مسافر بے وطن بی بی بھرا دی آس بھن ٻیٹھی۔ بھرا راکھ فدا کر کے رضا اللہ دی من ٻیٹھی۔ لوگ آہدے ودن اساں اللہ آلے ہیں۔ آ میرا مسلمان بھرا، میں تیکوں ݙساواں اللہ آلے کیجھے ہوندن۔ علی دی دھی ہے، سارے بھرا مرائی ٻیٹھی ہے، خاک تے ٻیٹھی ہے۔ میݙی سائیں نانے دے مخاطب تھی کے گوائن کیتا ہے، ہوا دے مخاطب تھی کے۔ سیݨ آہدے، اے ہوا، پیغام میݙا ونڄ پہنچا میݙے نانے کوں۔ نواسہ کُس ڳیو نانا، نواسی پارس ان ٻیٹھی۔ جی سیدا، لکھ واری آہداں، عزادار حسین دا، لکھ واری آہداں۔